بسم الله الرحمن الرحیم. اتفاقاتی داره که پیش که ما تمام بلوچنا به درد یارتا و ما دردمند بودیم. قبلا دوزیت راهانت هنو دوزی و ناامنی یحتت شهرها چه شهرها کلا یحتت محله یه محله که می پشترا گندید محله مسکن مهر میرجاوان که دوشی ایدان دوزان تهگیسی ما بودن گیسی که مردین زخت آی نبوده یک آجزه که گوچون زهگاه بوده و به آگسا تعرضش کرده دوزیش کرده و یه دوزیان تنها یه نه چندین دوزی دیگه تا یه محله بوده ماشه نیرو انتظامیه شه سپاها شه سفیدریشان شه امامان جمعه شه تماما تقاضا دارن که موچن دست به دست هم دوان تمام توانن یه ناامنیان شه بین برن دوزانی دیما بگرن یا وقت میکر روشتاتا اشی پست همین راه شهید بوده خانواده شهیدی جندی حتی حاضرن که آقا تیر راه و تی جانب دم یدگران هم آقای ریگی آقای گنگوزه هر یکیش یک تیر و طایفه تماما اعلام آمادگی کنن و به دوزان هشدار دوان بالاخره تا یک سری در رو دو سری در رو بالاخره به چنگ یا بگیره یا و تی خانواده تی کوم شما آبروش بین رو آوانی فکر کنید دست دوزی اب کشید و ماشه نیرو انتظامیت یه تقاضا دارن که محله و شهر میرجاوای هنو تو بوده نیاز ما به گشت زنی دارن که همراه با مردم نه تنها گشت زنی کنن ما هم آقا گراما وشتاته که گشت زنی کنن تا دوزان دیم گرگوی هم نیاز یه منطقه تو بوده نیاز به کلانتری داری یه منطقه هم دیگه تنها شهر عادی گوند بوده هنو شهر تو بوده وسعتی رابطه بالا جمعیت ایدن خیلی بالا ایدن روستای نه ما نیاز به امکانات داریم ما نیاز به گشت زنی نیرو انتظامی داریم دوستان سپاهی باید به ما کمک دوان ما پاک انشاءالله آماده این که دوزان دیما بگیرن و مسئولین الوطن که گوما همکاری داشته بان جزاکم الله خیر.